قومي عوامي تحريڪ جي سربراهه اياز لطيف پليجو چيو آهي ته سنڌ ۾ لاقانونيت سبب معصوم ٻارڙا، عورتون ۽ شاگردياڻيون محفوظ ناهن، جن جا لاش وارثن حوالي ڪيا پيا وڃن. ٻئي پاسي ايم ڪيو ايم سنڌ کي انتظامي طور ٻن حصن ۾ ورهائڻ جي سازش ڪري پئي. تنگواڻي ۾ سنڌ امن مارچ کي خطاب ڪندي اياز لطيف پليجو چيو ته سنڌ جي اقليتي برادرين جي ماڻهن تي حملا ڪري هيسائي مندر ڊاهيا پيا وڃن. جڏهن ته نمرتا واقعي کي آپگهات جو رنگ ڏئي ڊرامو رچايو پيو وڃي. مين وفاق سي پوڇ رها هون، سنڌ ڪي صوبائي حڪومت سي پوڇ رها هون ڪي آپ ني ڪيون اجازت the هوئي هي سنڌ ڪي ڪڇ انتها پسند لوگون ڪو ڪي وو جب چاهين ڪسي بچي ڪا قتل ڪر دين، اس ڪو اغوا ڪر لين، اس ڪا جبري مذهب تبديل ڪر دين، اس ڪو اپني والدين سي ڇين لين، ڪسي ڪي مندر مين ڪسي ڪي چرچ مين گهس ڪر پنجاب مين چرچ نشانه بنتي هين، سنڌ مين ابهي مندر نشانه بنا هي گهوٽڪي مين. سخت لفظون مين مذمت ڪرتي هين مگر مذمت ڪافي نهين هي. سندس چوڻ هو ته چونڊون ويجهيون اچڻ بعد P P ۽ M Q M سدائين جيان ٻيهر سنڌ جي ورهاڱي جو راڳ الاپيو آهي. ڪي پيپلز پارٽي اور ايم ڪيو ايم ايڪ دفعه پھر وو ڊراما دهراني جا رهي هين جو وو هر اليڪشن سي پهلي هر بلدياتي اور جنرل اليڪشن سي پهلي دهراتي هين. عمران خان صاحب بهي همين بتائين ڪي فروغ نسيم عمران خان ڪي نمائنده هين، ايم ڪيو ايم ڪي نمائنده هين، لنڊن مين بيٺي هوئي ڪسي شخصيت ڪي نمائنده هين، را ڪي نمائنده هين يا امريڪن سي آئي اي ڪي نمائنده هين، ڪس ڪي هدايات پي فروغ نسيم صاحب ڪام ڪر رهي هين. اياز لطيف پليجو چيو ته عمران خان کي جواب ڏيڻو پوندو ته فرخ نسيم ۽ خالد مقبول صديقي ڪنهن جي چوڻ تي سازش ڪري رهيا آهن. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.